الرحيم. اللهم كن لوليك صلواتك عليه وعلى الہی آمین، الہی آمین۔ یا رب محمد وآل محمد۔ صل علی محمد وآل محمد وعجل۔ یا، یا۔ الہی آمین، الہی آمین۔ محمد و آل محمد۔ صلوات پڑھو۔ بیماراں دی شفا یابی واسطے بلند صلوات پڑھو۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری۔ یا علی دعا ہے، جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا۔ امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا، نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی۔ میں اخیر دی ڈپٹی، شام دے مسافر، سئیں منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙے۔ جتنے مومنین مومنات اس دنیا توں چلے ڳئے، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھنن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے اور خصوصاً بانیان دے، چاچے منظور دے جو بزرگ لواحقین، بابا سلطان الذاکرین، اللہ درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا، امام زمانہ آکھن، اے ساݙے نام لیوائن۔ سارے صلوات پڑھو۔ حاضری ضروری ہے، لمبی مجلس the time he نہیں۔ ٹائم میرا خیال ہے ہک تھیندا پئے یا تھی ڳئے۔ جی، ہک۔ اڳاں ݙو دا نہیں وی آکھ۔ 18 ذی الحج آئی، خم غدیر آئی، 1.25 لکھ حاجی آئی، 0 میٹر۔ سچی دھی دا بابا ہئی، پلاݨاں دا ممبر ہئی۔ وݙے بھرا چھوٹے بھرا دا بازو پکڑا۔ سارے مجمع دو ݙیکھ کے فرمائے، ݙیکھو، سݨو تے منو۔ ݙیکھو، سݨو تے منو۔ حیدری۔ ݙیکھو، اے ݙیکھو، سݨو تے منو، من کنت مولاه فهذا علي مولاه۔ جیندا جیندا میں مولا، اوندا اوندا اے علی مولا۔ اوندا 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 علی مولا۔ میں اتنا تھوڑا پڑھساں، تساں ایویں ݙیہدے ٻیٹھے ہوسو۔ میں ادھ توں زیادہ مجلس پڑھی کھڑا۔ او میرا پیر آ، او تیری اپݨی مجلس ہے نیاز آلی۔ کوئی نہ، 26 مئی ݙے کوئی نہ۔ اچھا، ہک ہولے ہولے صلوات پڑھو۔ آؤ سخی۔ بسم اللہ۔ ٹھیک ہو؟ خیر ہو؟ ٹھیک ہو؟ ساری خیر۔ انہاں حاجیاں دے وچ کجھ ایسے ہن، کجھ ویسے ہن۔ توجہ ہے؟ ایسے دا مطلب ہے جیڑھا اتھوں منیندا آئی، ویسے دا مطلب ہے جیڑھا اتھوں ایویں۔ ایسے ہی گھر تے ویسے ہی گھر۔ ایسے گھر ڳئن خوش ہن، ویسے ڳئن چپ ہن۔ ہک صلوات ہور پڑھ گھنو۔ بسم اللہ۔ اے ہتھی ہوئی۔ جئیں ویلے منبر تے مولا دے ڈھیر مداح آ ونڄن، او پڑھݨ والے کوں ٻلہاوݨ آندن۔ پکی ہے نا؟ اچھا سئیں، ایسے گھر ڳئن خوش ہن، ویسے ڳئن چپ ہن۔ میکوں کاٹھاں آلا آہدن، ٻلوا میں سڳداں۔ ڳل میݙی اسے نال ہے جیڑھا اتھاں ولا رکھدا ہے۔ جیڑھا، ہاں، حیدری، جیڑھا ولا آلے پاسوں بائی پاس تے ودے، شالا نہ ولے۔ میݙا کوئی واسطہ نہیں۔ سݨدے ٻیٹھے ہیوے؟ تے باقی تہاکوں ہر ذاکر منت کیتی ہے، اوراں تھی آؤ، میں آہداں مراں منہ کر ٻہو پراں۔ رواج ہے سئیں، کوئی حج تے ونڄے، زواری تے ونڄے، شیعہ سنی ہووے، کوئی ہووے، مسلمان ویندے، ول آوے، گھر آلے، علاقے آلے، وسبے آلے ملݨ آندن۔ اگر حاجی صاحب کمزور ہووے تاں پچھدن، جے پریشان ہووے تاں پچھدن، کوئی سفر اچ تکلیف آئی ہے؟ انہاں ویسیاں کولوں گھر آلاں پچھے، کوئی تکلیف آئی ہے؟ انہاں آکھیا، ہم۔ ہم۔ خیر آئی، کوئی زیادہ تکلیف آئی؟ ولا تجربہ کرے، او بندہ تو ݙیکھ کے نہیں ٻئے پاسے منہ۔ ہم۔ انہاں آکھیا، کے بݨی ہے؟ انہاں آکھیا، پہلے پہلے میں سلطان دی قبر تے پڑھدا کھڑا۔ میں پڑھا ہویا کونا، میکوں کہیں دا ناں نہیں آندا۔ آوے تاں بھاندا نہیں، بھاندا نہیں، چاواں کیوں؟ انہاں بندہ آکھیا، اساں پہلے پہلے جݙاں کلمہ پڑھا ہئی۔ پہلے پہلے جݙاں کلمہ پڑھا ہاسے، ساکوں آکھیا، صرف اللہ ہے منو، اساں منے چا۔ آکھیس، پڑھو لا الہ الا اللہ۔ اساں پڑھے۔ انہاں آکھیا، ول اڳے، ول آکھیس، میکوں منو۔ پڑھو محمد رسول اللہ۔ منے ہیسے، پڑھا ہیسے۔ انہاں آکھیا، اڄ کی تکلیف ہے؟ انہاں آکھیا، اڄ اعلان کیتس، پڑھو علی ولی اللہ۔ توجہ، توجہ۔ اے میݙے نال تھیسو۔ انہاں آکھیا، ول اتھاں منا ہاسے، ہݨ نہیں منیندے۔ ساݙی اڄ میٹنگ ہے۔ اے میٹنگ تے بائی پاس اݙاؤں آئن۔ میٹنگ ہی وی جیڑھا بائی پاس۔ ولا ویندے پئے، ٹرے تے آ ڳئے، سائیں اعلان چا کیتا ہیوے؟ سیدہ دے بابے فرمائے، میں کوئی آپوں کیتا ہے؟ میکوں کہیں آکھے میں کیتا ہے؟ نہیں منیندے۔ ساݙا مطالبہ ہے، کل سورج چڑھسی، بھرا کوں سݙیں چا، اساں آ ویسوں۔ اتھائیں ساݙے سامݨے کھڑ کے سورج نال ݙو ترے ڳلاں کریسی۔ ولا سورج جواب ݙیسی۔ اساں اتھائیں سݨسوں۔ جیکوں میݙی ذاکری دی سمجھ آوے، سݙیندے یو ہے، سݨدے یو ہے، ٻلیندے یو ہے۔ اے آہدے کھڑن، اساں تھوڑے جئے ݙورے ہیں۔ سورج اچا ٻلیسی، سݨ گھنو۔ اللہ دے نبی فرمائے، ونڄو آ ونڄائے۔ ݙینہہ تھیا تے گھروں ٹرے خوش۔ گھر آلاں وت پچھے، اڄ خوش؟ انہاں آکھے، سورج نال علی ڳلاں کرسی، سورج جواب ݙیسی، سݨسوں تاں منیسوں، نہ تاں نہ منیسوں۔ انہاں آکھیا، نہ ونڄو، کوڑے تھی ویسو۔ حیدری۔ انہاں آکھیا، کتھاں سورج، اتھاں علی۔ اساں نہیں سݨدے تے نبی دی ڳالھ نہیں سݨدے۔ آ کھڑے، اللہ دے نبی بھرا دو ݙٹھا، یا علی، میں نہیں، اے آہدن۔ کائنات قربان کر ݙیواں۔ میں وعدہ کیتے، میں ٻلویساں، میکوں کاٹھاں والا آہدن۔ اللہ دے نبی دی ڳالھ سݨ کے حسنین دے پاک بابے اے ݙوہیں ہتھ سخی دے قدماں تے رکھے۔ ہتھ رکھ کے عرض کیتے، سخی، تساں میکوں اے اجازت ݙیو، اے کجھ ݙسو، اے سورج اتھائیں کھڑ کے ڳلاں کرے یا اڄ انہیں سݙاؤں چا؟ ہائے، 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 ہائے۔ سارے ٻولے، سارے، ہائے۔ اے سورج اتھائیں کھڑ کے الواوے۔ میں دادا اتھائیں چھوڑ ݙیواں۔ مصائب ٻئے پڑھسن، میں پڑھی کھڑا ہوں جیویں۔ اتھاؤں بندے پچھاں جو ولن گھر رہن، زیادی چپ۔ زیادی ڈھیر چپ۔ انہاں آکھے ڳئے ہاوے؟ ولا سورج ٻولا ہئی؟ انہاں آکھے۔ کیویں ٻولا ہئی؟ اتھاں سورج، اتھاں علی۔ تساں آہدے وے اساں ݙورے ہیں، سݨاوے؟ انہاں آکھے۔ تساں کیویں سݨائے؟ انہاں آکھے سورج ہئی علی دا۔ سورج جیویں اوں آکھے اونویں کیتا۔ اچھا، انہاں آکھے ڈھیر عرصہ تھی ڳئے، شاید بکھے ہوسو، کوئی پروگرام ہے کھاوݨ پیوݨ دا؟ انہاں آکھے۔ اڳوں کھاݨا ختم، میݙا بیان، اڳوں کھاݨا، انہاں ہتھ ودھائے، کھاݨا ڄاݨدے ہو؟ کھاݨا، میں ڳالھ کھاݨے آلاں دی کر رہیا۔ کھاݨا، اڳوں کھاݨا، انہاں ہتھ ودھائے، کھاݨے اپݨا مقام چھوڑے۔ دسترخوان توں کھاݨا اٹھا، ہتھ نیڑے نہیں ڳیا۔ کھاݨا اچا ٻولے، اوئے، پہلے اوکوں منو، وت گراں بنو۔ صرف حکم ہی وی من، سوچے نہیں، سوچݨے تاں من نہیں، منݨے تاں سوچ نہیں۔ اللہ ٻیا گھر نہیں بݨایا جیڑھا ایں گھر توں افضل۔ اللہ ٻیا در نہیں بݨایا جیڑھا ایں در توں افضل۔ اللہ ٻئی عبادت نہیں بݨائی جیڑھی حسین دے رووݨ توں افضل۔ ہاں، شبیر دا رووݨ سوکھا ہووے ہا تاں ہکا بھیݨ ٻیٹھی رووے ہا۔ قضیہ 72، بھرا نو مارن، ہائی سکی بھیݨ۔ آہدی بھرا دے قاتل کوں ٻیٹھی، توں آکھیں تے ہکو ویݨ کراں چا۔ شالا تھوڑے ٻچڑے جیون، آباد ہوو۔ تھوڑے ٻچڑے جیون، سکی بھیݨ۔ کیسے لوگ ہیں جیڑھے چلے ڳئے ہیں، جنہاں دی کوئی ایݙی ادب آلی ذاکری آئی۔ میں ہر مجلس تے جملہ چاچا قیصر نہ آکھ سڳدا۔ سلطان بابے دی قبر تے مجلس ہے، متاں میݙی آخری ہووے۔ انہاں بزرگاں آکھیا، شریف زادیاں کوں زیور مل ڳئے۔ زیور مل ڳئے۔ شریف زادیاں ہن، انہاں آکھے جیویں جیویں سوہݨے لڳدے ہن، پیندیاں ڳئین۔ خاک شفا دا پردہ، خاک شفا دا پردہ، جیکوں اتھاں سوہݨے لڳن، او اتھائیں پئین، جیکوں اتھاں سوہݨے لڳن، او اتھائیں پئین۔ لفظ ایہو ہے، اے 72 جنازہ آئی سامݨے۔ ہکے نال ٻولیے، ہکے نال۔ 72 اچوں ہک نال۔ بی بی ٹھڈا ساہ بھر کے آکھے، حسین، حسین، تیکوں تاں ہر کوئی روسے۔ تیکوں تاں ہر کوئی روسے، کوئی نوی رووݨ ݙیندا تاں بھیݨ کوں۔ سکی بھیݨ ہی میں آں، تیݙا قاتل آہدے ہر کوئی رووے، بھیݨ نہ رووے۔ شالا آباد ہوویں۔ اے سئیں، انہاں کٹیاں ہویاں رڳاں چوں وہݨ ہے، کتھاں ویندی؟ بھیݨ آکھے، شام۔ میں تاں پہلے وی بزرگاں دی مجلس سݨویندا کھڑا۔ او آہدے ہن، مومن واسطے ترے لفظ ٻہوں ہن۔ کیڑھا؟ پہلا نام حسین، مومن رو پوندے۔ جتنے سید ٻیٹھے ہو، ݙوجھا نام ہے عالیہ۔ تے جیڑھا اڄݨ ہی نہ رووے، تریجھا نام ہے شام۔ شام دا نام آوے، مومن رو پوندے۔ شالا آباد رہویں، شالا آباد رہو۔ تہاݙے وݙڑے جی ہیں، تریجھا نام ہے شام۔ شام کوئی ایہو جیہاں ملک ہے جیندے ہر موڑ تے شریف سیدزادی چادر منگی ہے۔ اے کینویں دی شام؟ بھرا آکھے، توں جو بھیݨ ہیں، قل خوانی نہ منیسیں؟ بھرا کوں آکھیس، قل خوانی تاں وسدے کریندن، میں کوئی پھردی ہاں؟ بھرا آکھے، توں جو بھیݨ ہیں۔ آہدی، مجبور ہاں، تیݙی اتھاں قل خوانی ہوسی، میں کوفہ دے بازار ہوساں۔ تہاݙے وݙڑے جیہاں نے یار، آباد ہو اللہ بھاویں۔ بھرا آکھے، چلو، قل خوانی نہیں کریندی، چہلم کریسیں؟ میں تہاݙی محبت وچ پڑھدا کھڑاں۔ میں ڈھیر سارا سفر کرݨا ہئی۔ اے چہلم کریسیں؟ کیݙی مجبور بھیݨ ہئی۔ بھرا کوں آکھیس، وسدے کریندن جیڑھے پھردے ہوون، میں نہ پھردی ہاں۔ جئیں ویلے سئیں میری سئیݨ اے جملہ آکھے، بزرگ آہدے ہن، اے 72 لاش زمین توں اٹھی ہے، کئی گز ودھ سڑی ہے زمین۔ بھرا کوں آکھیس، مجبور ہاں، تیݙا اتھاں چہلم ہوسی، جیڑھی ݙینہوار تیݙا چہلم ہوسی، میݙی اوہی ݙینہوار کہیں کمینے دے دربار اچ ناویں پیشی ہوسی۔ شالا توں آباد رہویں، شالا آباد ہو، تہاݙے وݙڑے جی ہن۔ میݙی کہیں کمینے دے دربار اچ اوندی ناویں پیشی ہوسی، ناویں۔ آباد ہو یار، تہاݙے وݙڑے جی ہن، میں راضی ہاں۔ میں ویݨ تے آواں۔ ایں جملے واسطے سئیں میں مجلس پڑھی، بھرا آکھے، چہلم ہی نہیں کریندی۔ آکھیس، کریساں بھاویں سال بعد۔ بھرا آکھے، سال بعد؟ بی بی آکھے، مجبور ہاں، تیݙا کفن کوئی نہیں، میݙی چادر کوئی نہیں، توں دفن کوئی نہیں، میݙے ہتھ رُجھ ڳئن۔ میں تیݙے قاتل دے گھر ویندی پئی ہاں، تیݙے قاتل دے شہر ویندی پئی ہاں۔ ولساں تݙاں توں زندہ ہوسیں، او مردہ ہوسی۔ سال بعد کریساں۔ بھرا آکھے، سال بعد؟ بھرا کوں آکھے، میݙا وعدہ ہے، ہݨ میکوں نہیں رووݨ ݙیندا۔ میں شام ویندی پئی ہاں، جیڑھا سال بعد میں تیݙا چہلم کریساں نا، اے بزرگاں دی محنت ہئی۔ بھرا کوں آہدی ٻیٹھی ہے، پہلے تاں ہر شہر میں تیݙا گھر بݨویساں۔ تیݙا گھر بݨویساں، ہر گھر تیݙا چہلم منویساں۔ لفظ ایہو ہے۔ میں تاں آہدا کھڑاں ایں لفظ توں، جملے توں پہلے میݙے ساہ مک ونڄن۔ بھرا کوں آہدی ٻیٹھی، تیݙا میݙا وعدہ ہے، تیݙے چہلم توں گھن کے وت قیامت تک، قیامت تک کوئی تیݙے گھر تیݙا چہلم کریسی، میں شام اچ رووݨ آساں۔ کوئی اپݨے گھر تیݙا چہلم کریسی، میں شام اچ رووݨ آساں۔ شالا آباد ہووو، شالا آباد ہووو، تہاݙے وݙڑے جی ہن۔ بھرا اڳوں ٻیٹھے آہدی ہے، کوئی تیݙے گھر ہے، حسین دا گھر ہے نا۔ بی بی آکھے، تیݙے گھر ہوسی میں شام وچ رووݨ آساں، کوئی اپݨے گھر کریسی میں شام وچ رووݨ آساں۔ ٹر پئی، 120 چوں 12 بچین، 12 دیاں 12 ضعیف، 84 یتیماں چوں نو بچن۔ چاچا قیصر، بزرگ آہدے ہن، سیدزادیاں کوں زیور رل ڳئے، رل ڳئے۔ سیدزادہ رل کیویں ڳئے؟ انہاں آکھے، اے زیور لہہ ڳئے، وت وی 24، 24 گھنٹے جیندے ہتھ اتھاں ہن، اتھاں ہی ودے رہن۔ اے جدا نہیں کر سڳدیاں۔ 84 یتیماں چوں نو، نو چوں اٹھ دے لہہ ڳئن، باقی ہک سیداں دا پتر نئی دھی آئی، علماں والے عباس دی۔ کئی دفعہ میݙے امام آکھے، زیور لہا چا۔ آہدی مہاری بھرا انہاں دے لہہ نہیں ڳئے۔ اساں راضی ہیں، میݙے نہ لہا۔ امام فرمائے، کیوں نہ لہیندی؟ آہدی، مہربانی کر، میکوں کربلا تئیں بابے دی قبر تے ایویں کڑیاں نال گھدی ونڄ۔ میں اپݨے بابے کوں ونڄ آکھساں، توں جیندا ماشکی آویں، او قبر اچ نال گھن ڳئی ہے۔ بابا، میں تیݙی دھی ہم، ساریاں دے لہہ ڳئن، میں اوویں کڑیاں نال ول آئی۔ ختم۔ حکم پورا کریندا پیاں نوجواناں دا، مومنین دا سئیں۔ اے میری سئیݨ پتر کوں آکھے، جلدی کر، میں چہلم تے ونڄݨے۔ تھک پئے نا، چہلم دے۔ رت ودھی اس، پچھیس، اماں کیندا چہلم؟ بی بی آکھے، بھرا دا۔ اماں توں کے لڳدی؟ آکھیس، میں بھیݨ۔ کتھاں چہلم؟ کربلا۔ اماں اتھوں شام وچ ویسیں؟ ہاں، میں جو چہلم دا آکھے، توں رس زیادہ کیوں روندیں؟ آہدا ٻیٹھے، اماں توں تے بھیݨ۔ اتھوں ویسیں اتھاں چہلم تے۔ میں ایں واسطے رونداں، تیݙے کولوں تھوڑا جیہاں ٹائم ہووے۔ اتھائیں شام وچ میݙی ہک ٻڈھڑی بھیݨ مر ڳئی ہے۔ توں آکھیں تاں میں چہلم منائی نہ ونڄاں، جیڑھے ہر ویلے آہدی ہئی، قید کݙاں مکسی، زیور کݙاں لہسن، وطن کݙاں ڄلسوں۔ شالا تھاݙے ٻچڑے جیون یار آباد رہو۔ ترے مامل بشیر مہاری، 120 چوں 12، غریباں دا قبرستان۔ سیدہ اٹھ ٻہہ ڳئے، 12 لہہ پئیاں۔ تے جیکوں ڈھیر جلدی آئی، او پہلے لہہ پئی۔ پرے ٻہہ تھئی۔ عالیہ سئیݨ آکھے، دھی کوں نہیں ملدی۔ آہدی، میݙا کہیں نال وعدہ ہا۔ میں آکھ آئی ہم، جے تئیں جیساں چھاں تے نہ ٻہساں۔ میݙو ݙیہدے رہسو۔ تے ٻڈھڑا بھرا، زخمی بھرا، تھکا ہویا بھرا، آزاری بھرا، مہاری بھرا، تے مجبور بھرا۔ او بھیݨ دی قبر تے آ کے سئیں ٻیٹھا نہیں، اے ایویں سم پئے۔ معصومہ بھیݨ، میں تیݙا ممنون ہاں۔ ممنون ڄاݨدے ہو؟ میں تیݙا شکر گزار ہاں۔ ݙوجھی دفعہ آکھیس، میں تیݙا ممنون ہاں۔ تریجھی دفعہ آکھیس، میں ممنون ہاں۔ بھیݨ دی مزار ہل ڳئی ہے۔ مزار اچوں ہر ڳالھ نال جو آہدے میں ممنون ہاں، میری کیڑھی کیڑھی ڳالھ دا ممنون ہے۔ بھیݨ دی مزار تے متھا رکھ کے ٻیٹھا آہدے، اماں دی ڄائی، پہلے پہلے میں تیری ڳالھ دا ممنون ہاں۔ آہدے اساں جݙاں کربلا اچوں قیدی تھی کے شام ٹرے ہاسے، اے مسلمان ساکوں آہدن ساہی کڈھو۔ ہر پردہ دار تھکی ہوئی ہوندی ہئی، او ساہی کڈھدی ہئی، توں جو میری بھیݨ ہاویں۔ آہدے جیڑھی تھکی ہوئی ہوندی ہاویں، ساہی نہ وے کڈھدی، میرے کول آ ٻہندی ہاویں۔ آہدی ہاویں بھیݨ مر ونڄی، کنڈا تے ٹردا رہیے پیر ودا، میں کنڈے۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ سر ݙو وین، تھوڑا جیہاں ایکو ݙے چا نا، کجھ سوکھا تھی ونڄے۔ میں پڑھ ڳیاں تیں سݨ چھوڑا ہے۔ ایہو جملہ میں راولپنڈی آکھے۔ ہک سید اٹھی کے ماتم کر کے میکوں آہدے لکا نہیں۔ میں آکھے میں پڑھ نہ سڳدا۔ اوں آکھے میں سید ہاں۔ میکوں اللہ واضح ݙسا کنڈے کس نال گھڑیندن۔ میں آکھے شاہ جی کنڈے ہتھاں نال گھڑیندن۔ اوں آکھے جیندے ہتھ رُدھے ہوئے۔ آباد ہو یار، آباد ہو۔ تہاݙے وݙڑے ݙینہہ نے یار، آباد رہویں، آباد رہویں۔ اوں آکھے جیندے ہتھ رُدھے ہوئے ہوون، او کنڈے کیویں گھڑدی ہئی؟ بزرگ آہدے ہن بھرا دے نال آ کے مٹی دے سم پوندی ہئی۔ آہدی ہئی توں پیر ودھا، میں جیویں گھڑداں۔ شالا تیرے وݙڑے ݙینہہ، آباد ہوویں۔ ٻیٹھیو یار، کون ہے؟ کنڈے گھڑدی ہاویں، وت میݙے پیراں دیاں تلیاں چمدی ہاویں۔ پیراں دیاں تلیاں چم کے میکوں آہدی ہاویں بھیݨ دا وعدہ ای۔ جݙاں ساری قید مک ڳئی، آہدی ہاویں وطن تے ول ویسوں، میں تیݙا مکمل علاج ونڄ کریساں۔ اڄ میݙے زیور لہہ ڳئن، میں وطن تے ولا ویساں۔ شالا وسدے ہو یار، آباد ہو یار۔ توں شام ٹک پئی ہیں، پہلے ایں ڳالھ دا ممنون ہاں۔ تھک پئے ہو تاں ہکو ویݨ، نہیں تاں ݙو ویݨ، راضی رہسو۔ ݙوجھا کیڑھی ڳالھ دا ممنون ہے؟ میݙے امام آکھے جتھاں ساہی کڈھدے ہاسے، اے مسلمان ساکوں پاݨی ݙیندے ہن۔